السلام علیکم سئیں، کیا حال ہے؟ طبیعت سب سیٹ فٹ فاٹ ہے سئیں؟ ہݨ ہی ٹائم 7:30 تھی ڳئن تے اساݙی ہݨ تیاری ہے کوٹ مٹھݨ شریف۔ اتھاں دربار تے ویسوں تے مثال دے طور تے چند دوست وی ہن، کزن وی ہن تے اتھیں کر پروگرام ہے تے اتھیں اڳی تے ڄل تے تہاکوں میں ݙکھیندا۔ اے سر اسیں ٹھل حسن خان وے ہوٹل ہے تے ݙیکھ گھنو، رش ݙیکھ گھنو ہوٹل تے۔ ہوٹل دا رش۔ کیا مذاق ہے یار، اتنی دیر لویندا ہے، اتنی دیر لویندی ہے۔ نماز پڑھیے سے۔ ماشاءاللہ۔ او تاں ٹھیک ہے، نماز اب رکم بری پڑھ سڳدے ہاسے۔ بھلا کتھاں ہے ہݨ؟ کون؟ او پیسے ݙیوݨ ول ڳئے نے بجلی والے کوں۔ او کیوں ناراض تھئے نا؟ ہاں؟ نہ، او راضی تے تھی ڳیا۔ او جیڑھا او بٹ، او دے جیڑھا پرویز خان تے جیڑھا اچھا، اچھا۔ ڳیا ہا۔ اݙی کلا ہاوݨ۔ ولا سئیں رمضان بھئی، ہیلو، رمضان بھئی فون ماروس۔ ڄلݨا ہے، سفر لمبا ہے۔ کال کروس۔ ولا ولݨے وی ہے آپاں۔ ہاں، فون کروس۔ اے سئیں رکم پور دا شہر آ ڳئے وے تے رکم پور شہر اساں کراس کیتی ویندوں۔ تے اساں اڳوں لمبا سفر کرݨا، تہاکوں اے ݙیکھدے پیو سو، میں اڳوں ریاض خان ہے، بلال خان ہے، مطلوب ہے، رمضان ہے، تے اڳوں دوست ٻئے وی اڳوں انتظار کریندے پن، تہاکوں اوہی وی ݙکھیسوں سئیں۔ رات دا ٻہوں وݙا نظارہ ہوندا ہے۔ تہاکوں ہک میری گزارش ہے، تساں وی فیس بک پیج تے اور تے یوٹیوب وی چینل بݨاؤ۔ ٹھیک۔ اچھا سئیں۔ کیا پٹرول مک ڳئے؟ یار سئیں۔ ہاں؟ مکا کائنی۔ ہاں۔ تے اونویں پویندے پیوں اپݨے ہی کیتے۔ حفاظت کیتے پویندے پیوں۔ رات the time ہے تے پٹرول سئیں مک ڳئے، اساں ݙوہیں موٹر سائیکلیں دا۔ حفاظت وی تے ایں پمپ دا تیل چنڳا ہوندے جو تیل چنڳا ہوندے۔ ہاں، واقعی یار، ایں پمپ دا پٹرول چنڳا ہوندا رہندے۔ واقعی۔ واقعی۔ اے ڳالھ صحیح ہے سئیں۔ ٻیا مولوی توں کیوں پریشان ہی؟ اے سئیں ہݨ تساں ݙیکھدے پیو سو رات دا اساں سفر کیتے ویندوں سئیں۔ تے سنگل روڈ ہے سئیں، سنگل روڈ ہووݨ نال اساں سفر کیتے ویندوں۔ اڳوں موٹر سائیکل دا تے اتنا کوئی مسئلہ مسائل نہیں تھیندا۔ اڳوں جیں ویلے ہک کار آ ویندی ہے نا، تے کار دی جیڑھی لائٹنگ ہوندی ہے، او لڳدی ہے، اکھیں دے وچ جیویں لڳدی ہے نا سئیں، او ہک اندھارا تھیا ویندے۔ تے کاراں آلے نال گزارش ہوندی رہندی ہے کہ موٹر سائیکل آلے کوں ڈیم فل ماری کرو۔ اے ہݨ اساں آ ڳیوں ہیڈ حاجی پور سئیں۔ ہیڈ حاجی پور کنوں اڳی تے اساں ایں کٹ کر تے ہیں سائیڈ ویندے پیوں سئیں، پار آلی سائیڈ۔ تے رات دا تساں ہک نظارہ ٻہوں وݙا۔ اچھا سئیں، رات دا سفر کرݨ نا سئیں ٻہوں وݙا مزہ آندا رہندے۔ تساں وی رات دا سفر کیتا کرو، لیکن کلھے نہ کیتا کرو، پنج ست افراد ہووو نا، ولا سفر کیتا کرو۔ اچھا سئیں، ہݨ اساں آ ڳیوں چاچڑیں شریف، حضرت صوفی حضرت خواجہ غلام فرید سئیں دے شہر کنوں سئیں اساں ہݨ کراس کیتی ویندوں تے ہݨ اساں اڳی تے ہݨ ویندے پیوں۔ تساں ویوز چیک کر گھنو، کتنی خوبصورت ہے یار۔ لائٹنگ دیا ݙیکھ گھنو تے کاروبار ݙیکھ گھنو، ٻہوں وݙی مثال دے طور تے تفریح وݙدی ہے رات دی۔ ݙینہہ دا اتنی مزہ کائنی آندا جتنی رات دا آندا۔ ݙیکھ گھنو مطلوب خان وے تے اے رمضان بھائی ہے ویسے۔ تے ہݨ سفر ساݙا جاری ہے تے تساں سارے میݙے فیس بک پیج کوں تے یوٹیوب چینل کوں سبسکرائب کرو تے لائک کرو، کمنٹ کرو، شیئر کرو تے تساں لازمی شیئر کمنٹ کرو۔ تے اے ہݨ اساں آ ڳیوں سئیں اتے، یعنی کہ جتھاں مچھی آلے ہوندن، دریا تے آ ڳیوں۔ تے ویسے اے جیڑھا دریا ہے نا، اے جیڑھا سئیں تساں ہݨ ݙیکھدے پیو، اساں ہݨ شہر پڄ ڳیوں سئیں۔ ٻہوں وݙا خوبصورت شہر ہے سئیں، ٻہوں وݙی پیارا ماحول ہے۔ اے ہے سئیں شہر، حضرت خواجہ غلام فرید سئیں دا شہر ہے سئیں۔ اے اساں ہݨ شہر پڄ ڳیوں تاں اڳوں دوست ٻیٹھے چے انتظار کریندے ٻیٹھے، انہیں دے لحظے لحظے کال آندی پئی ہے۔ تے اساں اوکوں آکھے سے اساں آ ویندوں، رستے کیوں چار پنج کالاں وی آ ڳئن، ہݨ وی کال آ ڳئی ہے۔ تے اساں انہیں کوں آکھے سے بس اساں پڄ۔ اچھا سئیں، اساں المکہ ہوٹل تے پڄ ڳیوں سئیں۔ اندر مہمان ٻئے وی ہن تے رمضان وی ہے، مطلوب احمد۔ پڄ ڳیوں سئیں؟ ماشاءاللہ، ٹائم تے پڄ ڳیوں۔ ہاں، اتنا سفر ٹائم تے کائنی لڳیا۔ بس۔ 10 منٹ جو ہے نا سانوں ہاں، تساں کھڑ ڳیو، اساں نکتے آسے، سب کہنے پتہ تساں کھڑے ہوئے یا کہنے نکتے ہوئے۔ چلو بھئی، لو اندر۔ اور جناب، اے ٻیٹھے ہوئے سی ساری سنگت۔ السلام علیکم دوستو۔ سئیں، کیا حال ہے سئیں؟ صحیح، صحیح، صحیح۔ جناب، جناب، صحیح، جناب۔ صحیح۔ اے تقریباً رات دے 9:30 وڄے اساں تیکر پڄ ڳیوں مین گیٹ تے حضرت خواجہ غلام فرید۔ 10 تھیوݨ والے ہن سئیں۔ 10 منٹ دیر ہے۔ چلو جی، ہݨ اساں اندر داخل تھیندے پیوں۔ تہاکوں زیارت ݙکھیندوں سئیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے ݙیکھ گھنو سئیں، حضرت خواجہ غلام فرید سئیں دی دربار۔ ماشاء اللہ۔ سبحان اللہ سئیں۔